مان مرڻو ناهيان، ويس مٽائي ورڻو آهيان. تون ڇا به ڪرين، مان مرڻو ناهيان، ويس مٽائي ورڻو آهيان. تون به چنيسر جو ڪجهه چاهين، مون کان اڳ ۾ ورڻو آهين. تون به چنيسر جو ڪجهه چاهين، مون کان اڳ ۾ ورڻو آهين. نانء نئين سان، ويس بدل سان، تنهنجي منهنجي جنگ ازل کان جاري آهي، جاري رهندي. جنگ اسان جي جاري رهندي. جيئي سنڌ جيئي لطيف دوستو منهنجو هڪڙو طويل نظم آهي ان جو آئون هڪڙو حصو اوهان اڳيان پيش ڪندس. نظم آهي ته اتهاس جي پنن ۾ ڪيڏي اماس آهي. اتهاس جي پنن ۾ ڪيڏي اماس آهي. ڌرتي ڌڏي وڃي ٿي طلسم سواس آهي. اتهاس جي پنن ۾ ڪيڏي اماس آهي، ڌرتي ڌڏي وڃي ٿي، طلسم سواس آهي، صدين کان هو سفينو بيٺو رهيو اڌورو. صدين کان هو سفينو بيٺو رهيو اڌورو، وانجهي نه ڪوئي آيو، نه شاهه ۽ تنبورو، منهنجو ڌرم مان ڪهڙو ڪوئي پتو نه آهي. منهنجو ڌرم مان ڪهڙو ڪوئي پتو نه آهي، ڀڳوان يا خدا ڏس، هر ڪو ٿو پنهنجو ٺاهي، غلمان مان نه ڄاڻان، حورون به تون کڻي وڃ. غلمان مان نه ڄاڻان، حورون به تون کڻي وڃ، جنت جي گهرج ناهي، جنت به تون کڻي وڃ. گيتا به مون پڙهي آ، قرآن ڀي پڙهيو آ. گيتا به مون پڙهي آ، قرآن ڀي پڙهيو آ، تن کان اڳي جو آيو، انسان ڀي پڙهيو آ، ڪهڙو آ نرڳ واسي، ڪنهن لاء سرڳ آهي. ڪهڙو آ نرڳ واسي، ڪنهن لاء سرڳ آهي، پنڊت ملان ٻڌائي، ڇا هي فريب ناهي؟ منهن ۾ منهن رکيو آ، تهذيب کي لڪائي. منهن ۾ منهن رکيو آ، تهذيب کي لڪائي، مون ۾ دراوڙن جي ڌرتي ٿي ڦير کائي، سنڌو ڪٿي کٽي ٿو، ڪوئي پتو ناهي. سنڌو ڪٿي کٽي ٿو، ڪوئي پتو نه آهي، تهذيب ڪيسيتائين، ڪوئي نه ٿو ٻڌائي، سچل به آئون آهيان، مون ۾ ئي شاهه آهي. سچل به آئون آهيان، مون ۾ ئي شاهه آهي، تو ساڻ پيار ڌرتي، ڪيڏو اٿاهه آهي، هنگلاج به حصو هو، مڪران ۽ سمرقند. هنگلاج به حصو هو، مڪران ۽ سمرقند، ملتان به هو پنهنجو، هاڻي وڃي رهيا چند، مندر ۽ مسجدون سڀ متڀيد ۾ هليون ويون. مندر ۽ مسجدون سڀ متڀيد ۾ هليون ويون. سو سو خدا بڻي ويا، ڪهڙي خدا ڏي ڊوڙيون. مھرباني. واھ واھ.